بلوچستان کے شہر تربت میں تعلیمی چوک سے بس ٹرمینل تا بانک چڑھائی تک روڈ کی تعمیر کا کام جاری ہے۔ پروجیکٹ انجینئر کے مطابق یہ چھ لائن کی کشادہ سڑک ہے، جس کے درمیان میں اسٹریٹ لائٹ ہوں گے۔ پرانا سڑک توڑ کر جگہ جگہ بجری رکھنے کی وجہ سے مٹی اڑتے ہیں اور دھول سے پیدل اور موٹر سائیکل سوار پریشان ہو رہے ہیں۔ اس حوالے سے طالب علموں اور آزاد دشت کے جنرل منیجر اسماعیل دشتی نے کہا کہ اس روڈ کو دن میں تین یا چار بار پانی لگا کر مٹی اور دھول سے بچایا جائے۔ اے صبح سرا سے محلہ نا آپ بجن، تقریباً 8 بجے ٹیم آپ بجنتے اور پدا سے روچے تقریباً 2 بجے ٹیم آپ بجنتے، پدا بیگا تقریباً اسورا چے، اسورا تقریباً آپ 4 5 ٹیم پدا آپ بجنتے، تقریباً دنز نبی نا، کم از کم مردم پریشان نہیں، پاسنجری پریشان نہ، ما ہم روگا پریشان نہ بیں۔ مکمل بی بی و خیر، ما سہولت سخت زبردست بی، مارا ہم سہولت بی اور باقی عوام ہم سہولت بی، اے روڈ واسطہ۔ و باقی سارے سنگل روڈ بوتا، ایکسیڈنٹ باز بوتا، انو الحمدللہ چو چوڑا بنائینگا انت، ایکسیڈنٹ بھی کم باں۔ ما ایشیں کیچ گرامر اسکول وانگا، صبح سر بھی اپنے نیمروچ بھی ما رواگا آگا، اے روڈ انچو دنزے کہ ما ادا ہچی نگند سینکراں چہ روگا۔ ما ادا کاں ہچ گندگ نبی، دیما گاڑی پیدا چی پیدا، اے سے ایکسیڈنٹ بھی بوت کاں۔ ما سہب ءِ سرا اے روڈ ءَ چہ گوزاں، اے روڈ دنز ایں، بزاں آپ جنگ بہ بیت، ما بزاں پیدل آں۔ اس حوالے سے ماڈل سٹی پروجیکٹ کے انجینئر علی احمد بلوچ نے میڈیا کو بتایا کہ اور پروگریس ءِ تئی کمی باز کمو مسئلہ ہستاں کہ مختلف ایشوز، چیزیں ان نون آں، چیزیں نون ایشوز آں، اور بیسیکلی جو انو امپورٹنٹ گپ ایش کہ تو کہ آپ نہ جنگا ہاں، آپ ایشرا تی جنگا ہاں، متواتر ایشرا آپ جنگا ہاں، مگر مختلفیں کار نوعیت آں اودا کہ جاگہ یا کسے آپ کہ اودا جنے ہما کار ڈسٹرب بی، یا کہ جاگہ یا آبسٹیکلز کاینت کہ اودا کہ آ ٹینکر سر بوت نہ کاں یا کہ انچیں چیئے ہستے کہ آپ جنگ پرابلم بوت کنت۔ اور بیسیکلی اے تی باز رشے اور فل ٹریفک روڈے کہ مئے ٹرمینل ٹریفک ہمدا گوزی، مئے پسنی اور مئے پدراک ٹریفک ہمدا چی گوزی، مئے واستو بازار، مئے نیول بیس ہے، اے ٹریفک ادا باز ایشی سر رش ہے اور ٹینکر دیما آپ جنگا ہے اور پشتائی جلدی خشک بیت ہیں اور بار بار کستے ایشرا آپ جنگ لوٹی۔ اور کوشش کنگا ہاں کہ مخلوق جنجال کم بباں، پروگریس ایشی تیز کنگ کوشش کاں۔ ایشی آلموسٹ، تقریباً ودن منتھ ایشی بلیک ٹاپ پوزیشن نزدیک ہے انشاءاللہ۔ ایشی تہا تی باز پروگریس گپ بوگا ہیں، مگر اے چونکہ یک سکس لین روڈ ہے، ایشی وڈتھ بھی مزن ہے، ایشی تہا تی کوریڈورز بھی مانا کہ آئی تہا یوٹیلیٹی شفٹنگ کنگی ہیں اور آئی تہا بازیں سہولت دگہ مان کنگی ہیں کہ ان فیوچر پدا روڈ ہے تی ڈسمنٹل ہے یا ایک توڑ پھوڑ ہے ضرورت مہ کپی۔ تو آرا ما یوٹیلیٹی کراسنگ بگوشیں یا کہ آرا ما تی یوٹیلیٹی کوریڈورز بگوشیں کہ اودا مارا واٹر سپلائی مان کنگی ہیں، اودا مارا فائبر کیبل ہے، مئے پی ٹی سی ایل ہے، مئے پبلک ہیلتھ ہے گاں، مئے باقی آدما کہ ہرچی کہ آبادی ہے ضرورت ہے، باقی یوٹیلیٹیز آں۔ نو اے چیزاں کہ ما ساتھ ساتھ زوریں رویں گڑا مارا آ پارٹ کشگ لوٹاں اور نور روڈے کہ باقی پارٹانی کمپوننٹانی نیمگا آیگ لوٹی۔ اور ایشی ساتھ ساتھ مارا تی مختلفیں آبسٹیکلز پیدا کن دیما تو واپڈا ءِ نیمگا چی پبلک ءِ تی ہیلتھ ءِ تی پائپ لائن ایشو ءِ نیوی ءِ چیزیں آبسٹیکلز آں اور کمپنسیشن ءِ چیزیں ایشوز آں اور ان سیٹل لینڈ آنی چیزیں ایشوز آں۔ اے ساتھ ساتھ ریزالو بوان آں اور ہما وڑا پروگریس ہم دیما روان ایں۔ اور پروگریس ءِ ترا نوں ما اے بھی ترا ساری عرض کو کہ نوں پروگریس آ کہ جنجال ما شی گیشتر دراتگاں، کمیں جنجال بچتگاں، مگر نوں انشاءاللہ پبلک ءِ کستے اے ریزرویشن جلدی دور کیت ایں کہ ما انوں شی ایگریگیٹ شروع کرتا۔ ایگریگیٹ سے مراد کہ ایشی فاؤنڈیشن بلیک ٹاپ ءِ واسطہ تیاری شروع کرتا کہ ما نوں شی بلیک ٹاپ ءَ جلد سے جلد شروع کنیں انشاءاللہ۔ فی الحال ایشی 0 آر ڈی اے مئے تعلیمی چوک ایں کہ ادا چی مارا کنیکٹ کنگی ایں اور دیما ٹرمینل ءَ چی 1 کلومیٹر ءَ دیم جو ما چڑھائی ایں شمے گندگا کیت ایں، ما شاید بانک ءِ چڑھائی ءَ گوشے، اودا تک آئی جہلگا تک ایشی اینڈ ایں۔ اے 3 کلومیٹر ءِ توکا انوں۔ نیکسٹ فیز ایشی ءِ تی شاید مئے ڈپارٹمنٹ ءَ کاں یا دگہ ڈپارٹمنٹ ءَ کاں، مگر انڈر پائپ لائن ایں کہ آ ٹورڈز پسنی تک اے روڈ روت انشاءاللہ دیما۔ اور مئے انوگیں کہ ایشی کمپلیشن ڈیٹ ءَ تو گوشے کہ مئے نیکسٹ سال ءِ دسمبر ءَ تک ایشی مئے کرا ٹائم ہستے کہ نیکسٹ سال ءِ دسمبر ءَ تک اے اینڈ بہ بی روڈ۔ اور انوں باقی مین جو کار روڈ ءِ آ بوتگاں زمین ءِ چیر ءَ گاں۔ اور زمین ءِ سربر ءِ کار ءَ ما بگوشیں کہ آئی فٹ پاتھ آں، آئی بلیک ٹاپ ءَ، آئی لائٹنگ آں، آئی بیوٹیفیکیشن آں، آئی پلانٹیشن آں، ہما کارانی ترتیب ءِ نیمگا نوں فنشنگ ورک کہ تو گوشے، فنشنگ ورک ءِ ما نوں نزیک ءَ سراں۔ اور مارا کمے باز، تو مگر پرسنٹیج اگر ترا بدئیں کہ ما 70% ما تئی پروگریس داتا، ایشی 30% ایشی بچتا۔ بیسیکلی ما شما بلیک ٹاپ ءَ را، سیاہیں ڈامبر ءَ را روڈ گوشیں، مگر آئی چیرا جو کہ ما کہ بازیں جنجالے جو مانیں، کلوٹاں، اسٹرکچراں، پائپاں، یوٹیلیٹیزاں اور دگہ انون کہ استیں بائیکی آئی چیرا استاں، آ کار مخلوق نظر ءَ نیایاں تیں گیشتر۔ ڈامبر گوشگ بی روڈ، بیسیکلی کہ ڈامبر ہما ٹائم ءَ بوت کن کہ تو آرا چیرے باقی آئی فاؤنڈیشن ءِ کاراں، یوٹیلیٹیزاں، باقی درستاں تو مکمل کنے۔ تو منی دست بندی عرض اشیں کہ استیں کمے باز کہ تکلیف بوتا عوام اور نوں انشاءاللہ اے تکلیف کمتر بنت اور جلد سے جلد ایشی ما بلیک ٹاپ ءِ نیمگا روگا انشاءاللہ۔ انجینئر علی احمد بلوچ نے اپیل کی کہ عوام صبر و تحمل کا مظاہرہ کر کے ذمہ دار شہری کی طرح تعاون کریں۔ اس روڈ کی تعمیر سے آرام دہ سڑک دستیاب ہونے کے ساتھ بس ٹرمینل روڈ خوبصورت ہوگی۔ گدروشہ پوائنٹ، تربت۔